Bismillahirrahmanirrahim. Ve alem. Tu bizan ennel mu'telle cinsun. Mu'tel cinsekî ye. Tehtehu enwa'un muhtelifetul haqaiq. Binê wê de new'ê ku heqîqeta wan vekişikene. Tamam. Mesela ana te ev ya tabi mu'tel wextê binê wê de mesela new'ê wê çi ne? Mu'tel fa heye, mu'tel eyn heye, mu'tel lam heye, lefz mefrûq heye, meqrûn heye were. Ke mu'tel fa vel eyn vel lam ve geyri zalike weka lefz mefrûq, lefz meqrûn wan. Evet. يعني فأشار إلى انحصار أنواعه بقوله. إذا مصنف إشارة كر بال حصر بونا نوع معتلب بوتاخو جو أنواع سبعة. طبعا حصر كل تفهمي أساس عدد ظاهر الحصي ده إن الناس يعني قلت يا حفتن تبادل وهو أو غالب. تمام. يعني بال انحصار أنواع يعني باعتبار ظاهري حصر هي يوصى أساس ما جو عدد ظاهري حصر الناس حصي ده. تمام. Evet. فقلت إلى انحصار أنواع المعتل في عدد يعني حصل كده عدد كده يقولوا أنواع المعتل سبعة. تمام. Evet. يعني كقلت عدد حصر حصر بإفادة كده يعني كان نص يعني نص دون اختلافه. لأن حرف العلة تشكي حرف علي فيه أو المعتل ده إما أن يكون متعددا يا شن حب أو لا يعني شن حب تكبر. فإن لم يكن متعددا كده شن حب فإما فاء ياوي حرف علي فيبه فال فعل يعني أو عين ياوي عين فعل به أو لام يا لام فعل. وقت فان فهذه ثلاثة بوس يقسم. Evet. وإن كان متعددا أجل كان حب فإما أن يكون اثنين ياوي دوبن أو حرف أو أكثر زيد الدواب نوري. Evet. فالثاني يك زيد الدواب ذات قسم واحد واو يا ونها بيجا واو ونيا وناسيب Evet. أو قسمك والأول إيكوجا دوبن إما أن يفترقا يا شاب أيدي من تدبير في المفروق أو يقتنع الكلاك هم وضعنا في مقلوب. فإن افترقا فهو قسم آخر قسمك دني نوري. Evet. چار بو بيج. وإن اقترنا أجر كو أو بن كلاك هبن فإما أن يكون فان وعين في عين بن وشش أو عينا ولاما يا عين لام وحد. Evet. فهذان قسمان آخران أجد قسمين فالمجموع سبعة أنواع توبلاموان حفظ. Evet. النوع الأول من الأنواع السبعة المعتلفة. نوع أول حرف نوعا معتلفاية بإضافة المعتل إلى الفاي. طيب إضافة معتل إلى الفاي الفام إضافة بها مناب تبي إضافة لفظية إضافة لفظية. Evet. إضافة لفظية ده أفلام وقت يكون مضاف إلى الأفلام هبة مضاف ده جمع تبين تقول ولا شو إضافة التنوين ولا نون تالية للإعراب ولا آل ولا آل إلا في نحو الضاربا زيد الضارب زيد الضارب الرجل في قسمين الضارب الرجل الضارب رأس الجاني الرجل ضارب غلامي. تمام. Evet. وهذا الفهم مضاف فبرا جمع دبن في قسمي الضارب الرجل وطيها مضاف إذا مضاف لي ذهب جمع دبن. Evet. فهم؟ الذي الذي اعتل فاه طبي يعني إيك فراوي معتل به إيك فراوي معتل به يعني وقت تقوى الذي اعتل فاه يعني إفلامي تكل إفلامي موصولة. تمام. وجه معتلجي معنى اعتل وذاتن إضافة بال أو بال فعلي بيطلع. تمام. Evet. شوف قدب ما يكون حرف العلة فيه غير متعدد. جاب صنف ما في يك حرف علينا متعدد يا أني ولكثرة أبحاثي شو بحثي كرن واستعمال يك استعمال كرن. ثم قدم المعتل الفاء شو معتل الفاء تقديم كر لتقدم الفاء على العين واللام چونكي فاء مقدم يصير عين واللام هي. Evet. وما يكون فاء حرف على فاء حرف عليه ويقال له المثال جا تيغوتن مثال كتابي تيغوتن مثال تي مثال معناه بنزلك. Evet. بمماثلة إلي مشابهة الصحة چونكي بنزل خاوي صحيح راهي. Evet. بالشي في احتمال الحركات يعني بقى صحيح قبول حركات قد كما سوى عدو ناصرة في القوانين شيء شان نظام تقول وعد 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 كما تقول ضرب ضرب ضرب. بخلاف الأجوف والناقصي أجوف ناقصة ورنه أو تبدأ قال نوكا نوكا أوي نوكا نصره غزا نوكا نصره. والفاء إما أن تكون واوا أو يعني طبعا كما يقول معتلفة يعني أقول معتلفة فا جي يا يوبة يا جي يابة. İdî elif leyse bi esl. Zaten me got elif ne esliye. Ne were çünkü elif sakine vana jî madî jî teherekelî ne. Demek elif jî ca ji wawê hatiye cihayê hatiye. Wela yumkin en tekune fa'ehu nabe ku elif fê be liskunî ji bo ku sakine. Ne were? Yani ji munqelib jî nabe. Wî qasî elif nayê ma çi ma ya fa ya waw be ya ya. وقدم بحث الواو جا بحث واو بري اني لان له احكام ليست لها چون هنكي حكم واو هنا جاي ركده. فقال بو بس واو يا چه حسبي وكنا بين كسري دابل واو ناشا شيء واو چه حسبي انا چه حسبي. وري. فقال بو اما الواو فتحذف من الفعل المضارع الذي يكون على وزن يفعل. واو چه حسبي الفعل المضارع وزن يفعل يعني كسر العيني. لأنه لما وقع بين الياء والكسرة شو وقت بين الياء والكسرة هذا ثقل جرام بو. كالضمة بين الكسرة وكالضمانة بين الكسرة فحذفت وحسبي. ثم حذفت عليه أخواته بش أخواتي هذا حمكن أخواتي كده عني التاء والنون والهمزة. نوري أرتيو أو إذا شي حسبي. نوري أرتيو كسرة دايش أرى نون كسرة دايش أرى همزة كسرة دايش بس بتعيد وأعيد ونعيد. وتحذف أيضا من مصدره أي مصدر المعتلفات. شي حسبي مصدر المعتلفات الذي يكون على وزن فعلتين بكسر الفاء فعل. نوري هو دوش حسبي مثل تبيجي عدة وعد يعد وعدة تبي عدة وعد حسبي. وتسلم الواو في سائر تصارفه. شكل شيء دين ده دين شاندن دين ده صغران بينه. في باقي التصارف المختلفة التصارف من الماضي واسم فاعلي واسم مفعول فانا صغران بينه. فتقول وعد بسلامة الواو مثلا يعد بحذفها لما مر ما قلنا بين يكسر ده جرانه. عدة يا مثلا يا بين يكسر ده أنا مثلا بيجي حقق أنا مثلا ما قبل يه ما ناش حسبي لا بين كسي بدل ناش حسبي ما أوعد يوعد في بابي بيجي يوعد كات حسبي وانا بين كسي لنا ما قبل واي مضمون ناش حسبي قاعدة يعني هو مطلق قوتية بأساس قاعدة ما هي راح هذا بيجي. تمام. ويعد بحذف لما مر ودون بين أنا ضد بين يكسي ده عدة بحذفها لأنها مصنع على فعلة ثم وزن فعلتنا وعدتنا والأصل وعدة ليس. فنقلت كسرة واو إلى العين مرابية كسرة ترسى قياسي نقل كده. وما ما قبل نقل ما بعد ما نقل كده. لتقلي عليه بو جران وكسر سروي جرانه مع احتلال فتب فعلاوي علال كتير كي بكبويشي نوري في العلال إذا مصدر تابع فعليه اشتقاقي ده فعل مشتق مصدر العلال إذا مصدر تابع فعليه بيجي يعني بقى وحذفت واو شو حذف قيل عدة ذات ما عدة على وزن علة شو فاتنا يا أي لون هي. وقيل الأصل وعد قيل قلت أنا أصل وعدة أصل وعد عدة وعدنا. حذفت الواو لما مرة واو مسموع بالحسبي بس وعدن يا جرانة دما علاج كتف علاج ما كسوي دا عيني واي بالحسبي وعدن. ثم زيادة تو عوض عنها ما تلك العوض وعدة. وزمان أصلي عدة نوي عدة أصلي عدة وعدن. اشتك ما هو بري حسين وبري عدة. الجرى بقلي وره. مفهوم؟ واعلم أن مراد المصنف بقول يكون على فعلتين. تيجي سوزنا فعلتين بقى. غاية بيتشية أن يكون المحدث له مضارعين. كيجا سوزنا فعلتين بقى أو مصدر مضارعي واو شو بحث أو المصدر سوزنا فعلتين. كان مضارعي واو شو بحث فيه. مثلا جو وجهه وجهة باش حس فيه. شو مضارعي ناش حس وجهه. أول ما قبل بني كثير نه. يعني قال جوانك واو شو مضارعي شو حس فيه أو مصدر سروان فعلتين كوج مضارعي واو شو حس فيه. مفهوم؟ لأن مصدر المعتلفات شو مصدر المعتلفات إذا لم يكن لحالتي وقت النوع به حال من نوعي مصدر نوعي تنا ليس على فعل ذات نسوي فعلتين ناين إلا فيما المضارع منه على يفعل بكسر العين. أنجا إيكو مضارع سنة وزا يفعل كسر عينين. أم يام چوازان حكم الاستقلال. يعني بيجا كا أم چافم قلت يا مصدر على فعلتين بس أو نك نقول يا جرى إيكو مضارع ويجوا وش حسبي. إدبيش خزاتن معتلفة مصدر معتلفة يكون نجبو حالتي به لسر فعلتين ما أنجاش كيجا فعلتين تي إيكو مضارع يفعلوا به. إيش خصوص جواو چه حسبي. جام يام بشدام حكم استقلال بزن. فهمت بقى؟ ایجاد بینه مصدر یک بيجي وقت ای حالتی وقتی مادم کی تی و چاقی ام چوازان بن كافيا ای حالت تی بقوي بليه معنوي بليه يعني النوعي به معنوي بليه. تمام. Zaten ji bo beş xwe wextê ê ew ê be ê ji bo haletê beş xwe zaten jû naçe hesbê. Xwe jû naçe hesbê. Xeynî wî ji xwe jê çi hesbê û gere ê masderê ê ew ê be. Ê yef'ilû be. Tamam. Înca vî zel vî dibêje mezerê muhtelifayê tev ha. Wextê ne ji bo haletê be ji xwe ser wena fêletê nayên. Ancax kînga kînga tê ê ku muzareyê ser wezna yef'ilû kesa eynê be û ya tenê tê. Ê wextê me got ji mezerê ji fêleten çi hesfê ê haletê jî em qest nakin zatê ê haletê ji xwe jê naçe hesfê. Gerê neçe hesfê. Tamam. Ma çi demek ew fêletê ku muzareyê wî waw jê çi hesfê. Ne werê. Wel-wichetu isme ya tu çawa tu dibêjî ji ê muhtelifa hîç fiilet nayênê ê ku ne new'î be. Wel wichet wichet ne masder ism masder e. Ha û ji muhtelifa ye wechu heye wcuhu wichetен tabi ji mêze ji mudarî neşe hesbê jî naşe hesbê. Ama yanî me got xwe zaten ê yekî jî nayênê. Me got sebebê za fiiletê nayênê ê ku ne ji bo haletê bin ev ya jî ism masder hatiye ne masder e. Tamam. Mefhum? Evet. أذكر ويجوز كان ضمير في مصدر مجموعة من مصدر جدي على فعلتين يا مصدر معتلفة يسدون فعلتين يقول شا مجبورا بيجي كيجا معتلفة معتلفة يكون مضارعي وهو حسب. نوري إذا جبوك أم تشوا أو تكن أم تشوا أم كانوا ويجي بقرن çünkü zaten مصدر خيني إيه حالات فعلات ورن خيني أو بوج مضارعي حسب توني. وجهته وش خدنا مصدر اسم مصدر أم جبوه ام إثباته وياكم جوابته كان بيجن ضمير مصدر راجع إلى المضارع. كان من راجع المضارع المذكور. يعني تشحس فيش يفعلوا ومن مصدري مصدري يفعلوا. إذا جملا كان بيجن يعني أو معتلفاك ووجه تشحس فيش خذ يفعلوا وتشحس نوري. ها؟ راجع مضارع مذكور. كل مش احتاج باب فالمصدر إن لم يكن مذكور. أفتشو. نوري. مصدر إن لم يكن مذكور فلم يحتفل الواو. ذاتا كنا مكسور فا بوجه نشحس عدم تخرج جراني تنه. أو قدان ها تمام. وقت أو دوا كم ضمير راجع بال يفعلوا كن ذاتا يفعلوا ذاتا أو مضارع ووجه شحسي ما جو ويحذف له من فعله على من يفعلوا ومن مصدره مصدر يفعل يفعلوا ذاتا أو وجه شحسي تمام. فالمصدر قد يرجع فالمصدر إن يكن مكسور الفاء لم يحدث فوق من مكسور فاء ووجه ناشحسي لعدم اتقان شيء نجرانه. كما مثل لو بيقول وعدا مثل وعدا. شيء ناشحسي وإن كان مكسور الفاء لكن لم يحدث فاء من فعله. مكسور فاء ما في شيء هو نشبه حسبه دي لم يحدث منه أيضا. دي ناشح حسبه نحو الوصال. مصدر واصل يواصل. نوري. واصل يواصل وصال. أو ناشح ما قلتو جركي أو به. تمام. يعني جركي أو شو بحسبه فعل أو شو بحسبه فعل أو شو حسبه مش ناشح حسبه مفهوم؟ ماشي. فهو واقع قد يوم تمام. بیا چالش نابه بجوری را. يعني ما جو ايكو ورا جواب كي ما جو وقت يكون بازاري معتلفاي ايكو فعلات به. ما جو چونكي جي ايكو او شو ذات معتلفة معتلفة فعلات ايكو او جي نشوى حسفيش خيني يفعلوا ناطنه. خيني ايكو مضارعي يستوون يفعلوا شو جوارا ناطنه. تمام. او ما جو فعلات بحسب فعلات يعني وصال. Tamam ew jî wa ji telfayra mezar hatiye ma ne fiileten بعد ما يرود fiilet. Belê. Tamam mı? تقول ما تقول مناسبتي على فعلتي ما تقول وقت وقت ما تقول ضمير عجبا مصري معتلفاي به معتلفا تمام معتلفان معتلفاي كو مضارعي باوجي چی حسبي. Belê. Ya مدوى ياش شاطي في مش مدوى إشاتن شو معتلفا رم مضارع سونا فعلتن تنا مدوى فعلتن ما تقول فعال يصير فعاله. Belê. تمام مدوى جت هي وش نعم بس ليش بس يعني فيرا او تبيرا مرة قد يعني تشلكي تونه دارت. بله. شو يودي فعلة فيها فعالات. فهو واعد في اسم فاعل وذاك موعود في اسم مفعول بسلامة الواو وعيد في أمر المخاطب بحذف الواو لو çünkü zaten تعيد çeki zaten عيد دمينه. Belê. تستوعد çeki وكفنا بين همزة وكسر حمزة سرية وكسر شي حذفي وهمزة شي حذفي صدق. Belê. لأن قلت جت كان عليه ذكر وحذف في الأمر أيضا وهذا أمر ذا شي حذفي قالوا يجي قلت أنا. نوري. Belê. دوري بيجي قلت لازم إنه فرع المضارع zaten يا فرع مضارعية وقد علمت أن الحذف في الأصل الأصل ده حذف في يمكر فكذا في الفرع فرع ده وشرع فلا حاجة تلاتيكي جبنا كان مش ذكر نوري. Belê. ما دام مضارع ده شو خذ ده أمر ويداشي أو نقول يا مبيجن إن الأمر ليست فيها الواو zaten أمر الواو تنكي فتحذفه يعني حتى تحذفه. Belê. ليست فيه فتحذف فأن تحذف يعني Belê. يعني تنكي على حسب تبا لأن المضارع هو تعيد ذات المضارع تعيد بلا واو إيه فحذفت حرف مضارعته وسكين تأخره فقيل عيد. وقت Belê. توي شيء شو ذات نسخ أو تنكي على حسب. وأما الجحد والأمر بالله مثلا جحد نوري شو بلى. جحد مستغرق شو جحد مطلق ده وقال لما يعيد لم يعيد والأمر باللام ليعيد والنهي لا تعيد والنفي لا يعيد zaten فهي مضارع راسخ مضارع zaten وقت ما يقول مضارع يفعل شي حسبي zaten فرنسي شي حسبي. Belê. نحو لم تعيد لي تعيد لا تعيد لا تعيد وكذا. مفهوم؟ Belê. وكذلك مهان يجي. Belê. وميقاء أحد حسكر يميق مضارعي ميقة عين ميزة يفعل شي حسبي وما زي سيدنا فعلة شي حسبي بسلامتها في الماضي ماضي لنا شي حسبي صالما باي وحذفها في المضارع والمصدر وهذا من باب حسب يحسب أو يضرب يضرب وعد يعد يا حسب يحسب يا دبين شازة. Belê. يعني دبين شازة ما دبين شازة يعني حقيقة وانتنا بين شازة برتيس مال كده. Belê. أورد بين فاعلية في شازة يعني مخالفة قياسية مش مو مخالفة قياسية يعني بعطيك زمان عبري ده ببش بالي بيد مخالفة قياسية. بري. Belê. والأصل يومي فأصل يميقو يومي وكتينا بنا كسي شي حسبي ويمقتن مناقل حركة بسلمي وهو حذف كذي ميقتن ياجي ويمقن مناقل كي حذف كي تيك العيوان. Belê. توجه هذا نوري. Belê. وإذا كان الحذف بسبب الياء والكسر ما دام كي وحذف وشيج بويا وكسر نوري. Belê. وليس فإذا أزيلت كسرة ما بعدها أي ما بعد الواو عيدت الواو المحذوفة وتي كسر زالبو واو كيريتي. Belê. لزوال علة حتى علة حذف زالت به نحو لم يوعد مثال عين بو أي بوعة كيريها. Belê. في المفعول لأن ما قبل آخره وهو بعد الواو مفتوح أبدا شيء ما قبل آخره كشكو أو ما بعد واوية أو دائما مفتوحة نوري بنا مسؤول نوري أفتشو مفهوم؟ Belê. بله. وفيه نظر مهرن درجناك. Belê. درجة. Belê. واخر دعوانا الحمد لله رب العالمين. تكنيجا تمام. Tamam.